فلسطين نبين جي سرزمين آهي. جتي قبله اول مسجد اقصيٰ شريف، القدس شريف، القبة الصخرة جيڪو سونهري گنبد توهان ڏٺو آهي تصويرن ۾، انهي کي سڏبو آهي القبة الصخرة. انهي جي پاسي ۾ وري ٻيو قبو آهي جيڪو پٿر جي مسجد ٺهيل آهي. اها آهي مسجد اقصيٰ. قبة الصخرة ٻي شيء آهي ۽ مسجد اقصيٰ ٻي شيء آهي. حضور عليه الصلوة والسلام معراج واري رات جڏهن ويا هيا ته مسجد اقصيٰ ۾ سائين جن سڀني نبين کي وڃي نماز پڙهائي هئي. 1.25 لک نبي گڏ ٿيا مديني واري سائين جي آجيان ۽ استقبال جي لاء. پوء حضور عليه الصلوة والسلام جن پنهنجي براق تي جيئن آيا، براق ٻاهر ٻڌائون، انهي مسجد اقصيٰ شريف ۾ وڃي 1.25 لک نبين جا امام بڻجي انهن کي نماز پڙهائي. سبحان الله سبحان الله. هاڻي اها جيڪا مسجد اقصيٰ آهي ۽ قبة الصخرة آهي، اهو اصل قبلو اهو آهي. 70,000 نبين جو قبلو آهي. 70,000 پيغمبرن. حضور عليه الصلوة والسلام جن جڏهن اعلان نبوت فرمايو ته ان کان پوء 13 سال سائين جن مڪي شريف ۾ رهيا. گهڻو وقت؟ 13 سال مڪي ۾ رهيا. رهيل مڪي ۾ هوندا، منهن مسجد اقصيٰ ڏي ڪري نماز پڙهائيندا. سبحان الله. نماز فرض ٿي ته سائين جن جو قبلو ڇو ته اهو هيو نه، اهو مڪي وارو جيڪو ڪعبو آهي اهو قبلو نه هيو. سائين جن اوڏهين منهن ڪري نماز پڙهائيندا هيا. جڏهن هجرت ڪري ويا ته 17 مهينا سائين جن مديني شريف ۾ 17 مهينا مسجد اقصيٰ ڏي منهن ڪري نماز پڙهائي. ۽ مسجد اقصيٰ مديني شريف کان بلڪل اتر تي آهي ۽ بيت الله شريف مڪي وارو بلڪل ڏکڻ تي آهي. معنيٰ هي ڏکڻ آ نه، هن پاسي آهي بيت الله شريف، هي اتر آ، هن پاسي آهي مسجد اقصيٰ. حضور نبي ڪريم صلي الله عليه وسلم جن اتر ڏي منهن ڪري نماز پڙهائيندا. مسجد نبوي شريف ۾ به جيڪي سائين جن 17 مهينا نمازون پڙهايون، سي مسجد اقصيٰ ڏي منهن ڪري نماز پڙهايون. پوء هڪڙي ڀيري منجهند جو ٽيم هجي، ٻيپهري جي وقت ۾ سائين جن کي هڪڙي اصحابياڻي دعوت ڏني ماني جي، صحابن سوڌو. حضور عليه الصلوة والسلام جن انهي دعوت تي تشريف فرما ٿي ويا. اتي نماز جو ٽيم ٿيو، سائين جن نماز پڙهائين پيا. نماز پڙهائيندي حضور عليه الصلوة والسلام جن کي دل ۾ خيال ٿيو ته الله جيڪڏهن مڪي وارو جيڪو ڪعبو آهي اهو الله تعاليٰ اسان کي قبلو بڻائي ڏي ته انهي ڏي منهن ڪري نماز پڙهون ته ڪيترو نه ڀلو ٿيندو. سبحان الله. سائين جن کي نماز پڙهائيندي اهو دل ۾ خيال آيو. پوء نماز پڙهائيندي حضور نبي ڪريم صلي الله عليه وسلم جن هيئن مٿي ڏسن پيا، هيئن ٻانهون ٻڌيون بيٺا آهن، هيئن ڏسن پيا. سبحان الله. سبحان الله. هي مٿي آسمان ڏي نهارن پيا ۽ الله تعاليٰ جل شانه سان اها التجا ڪن پيا ته منهنجا مالڪ مون کي اهو جيڪو قبلو آهي مڪي وارو اهو مون کي ڪعبو بڻائي ڏي. پوء نماز پڙهائيندي سائين جن کي۔ الله تبارڪ و تعاليٰ جل شانه جي طرفان حڪم مليو، قد نريٰ تقلب وجهڪ في السماء، منهنجا محبوب هيئن آسمان ڏي اکيون کڻي تنهنجو ڏسڻ اسان به ڏسون ٿا پيا. تنهنجو اهو بار بار ڏسڻ آسمان ڏي ۽ دل ۾ توکي خيال آهي ته ان ڏي مسجد اقصيٰ ڏي ايڏي منهن ڪري قبلو اهو پنهنجو نماز پڙهون ٿا، پر هي قبلو مڪي وارو ٿئي، منهنجا محبوب اها تنهنجي دل جي خواهش اسان ڄاڻون ٿا. فلنولينڪ قبلة ترضاها، هاڻي جتي تون راضي آهين اسان اهو ٿا قبلو بڻايون. سبحان الله، سبحان الله. جتي تنهنجي چاهت آهي نه، جتي تون چاهين ٿو، ترضاها قبلة ترضاها، اهو قبلو جنهن تي تون راضي آهين اسان توکي اوڏي ڦيرائينداسين. سبحان الله، سبحان الله. پوء هاڻي سائين جن هيڏي منهن ڪيون پيا نماز پڙهائين نه، پويون جماعت صفون ۾ بيٺي، انهن جا منهن هيڏي هيا. پوء سائين جن اتئون واپس مڙيا ۽ هن پاسي ڏو آيا، ڏکڻ پاسي ڏو. پوء اتئون اچي اڳيون بيٺا ته سڀ صحابه ڪرام به منهن اتر ڏي، ڏکڻ ڏي ڪيو. انهن به نماز پڙهندي اهو واقعو ٿيو. سبحان الله. پوء جيڏي مهل سائين جن سلام ورايو ته ڏٺم ته ڪجهه صحابه آهن جيڪي انهن ڏکڻ ڏي منهن ڪيو، جاڏي سائين جن منهن ڪيو اوڏانهن منهن ڪري انهن بقيه نماز اوڏانهن ادا ڪئي. ڪجهه صحابه وري اوڏانهن اتر ڏي منهن ڪيون بيٺا هيا. سائين جن انهن کان پڇيو ته توهان ايڏي ڇو منهن ڪيون بيٺا آهيو؟ چيوسين قبلو اهو، توهان سدائين نماز ايڏي پڙهائيندا آهيو منهن ڪري، ان جي ڪري اسان اوڏانهن ئي منهن ڪري نماز مڪمل ڪئيسين. هنن کان سائين جن پڇا ڪيو، اهي 10 ڄڻا هيا. گهڻا هيا؟ 10 ڄڻا. سائين جن فرمايو ته توهان هيڏي منهن ڇو ڪيو؟ چيسين اسان جو قبلي سان ڇا، ڪعبي سان ڇا، اسان آهيون توهان جا پيروڪار، جاڏي منهن توهان جو تاڏي منهن اسان جو. توهان جو منهن مسجد اقصيٰ ڏي ويو، اسان هوڏي به نماز پڙهي. جي توهان رخ مبارڪ هيڏي ڪيو آ ته اسان به هيڏي. سبحان الله. سائين جن انهن 10 ئي ڄڻن کي نالا وٺي جنت جي خوشخبري ڏني. سبحان الله. ابوبڪر تون جنتي آهين، عمر تون جنتي آهين، عثمان تون جنتي آهين، علي تون جنتي آهين، طلحه تون جنتي، زبير تون جنتي، سعد تون جنتي، سعيد تون جنتي. سبحان الله. سبحان الله. سڀني 10 ئي ڄڻن کي سائين جن جيري ئي جنت جي خوشخبري ڏني. سبحان الله. سبحان الله. سمجهو ٿا ته اها مسجد اقصيٰ، اهو قبله اول اسان جو به قبلو هيو ۽ 70,000 نبين جو قبلو رهيو آهي. سبحان الله. قوم يهود جيڪي آهن نه، يهودي، اهي حضرت موسيٰ عليه السلام جا پيروڪار سڏائيندا آهن. يهودي ڪنهن جا پيروڪار سڏائيندا آهن؟ موسيٰ عليه السلام. حضرت موسيٰ عليه السلام. ۽ نصارا يا عيسائي اهي وري پاڻ کي پيروڪار سڏائيندا آهن حضرت عيسيٰ عليه السلام. عيسيٰ جا پيروڪار نصارا يا عيسائي سڏبا ۽ حضرت موسيٰ جا پيروڪار ڪير سڏبا آهن؟ يهودي. ۽ مديني واري سائين جا پيروڪار اهي آهن مسلمان يا محمدي. سبحان الله. سبحان الله. ته اها جيڪا القبة الصخرة آهي، اهو ٽنهي مذهبن جو مقدس مقام آهي. حضرت موسيٰ جا پيروڪار جيڪي هيا يهودي، انهن جي لاء به اهو قبلو اول آهي، ڇو ته حضرت موسيٰ عليه السلام جو قبلو اهو هيو. وري حضرت عيسيٰ جا پيروڪار جيڪي آهن عيسائي، انهن جو قبلو به اهو ئي آهي، ڇو ته حضرت عيسيٰ جو قبلو اهو هيو. وري اسين جيڪي مسلمان آهيون، اسان جي لاء به اها جاء بابرڪت آ، باسعادت آ، ڇو ته نبين جو قبلو آ ۽ حضور جن خود انهي ڏي منهن ڪري نماز پڙهي آ ۽ معراج واري رات سائين جن اتي سڀني نبين کي امام بڻجي نماز پڙهائي آ. ته اسان مسلمانن جي لاء به اها جاء عزت واري، شان واري. ۽ اهي دنيا ۾ جيترا به مذهب آهن نه، انهن ۾ آسماني مذهب اهي ٽي آهن. آسماني مذهب جن وٽ ڪتاب آ، جن وٽ آسماني تعليم آ، اهي اهي ٽي مذهب آهن. هڪڙا يهودي، حضرت موسيٰ جا پيروڪار، انهن وٽ تورات آ. ٻيا عيسائي، حضرت عيسيٰ جا پيروڪار، انهن وٽ انجيل آ. ٽيان محمدي، جيڪي مديني واري سائين جا پيروڪار، انهن وٽ ڇا آهي؟ قرآن مجيد آ. ته انهن ٽنهي آسماني مذهبن ۾ اها جاء جيڪا آهي سا متبرڪ جاء آ. شرف واري، شان واري، عزت واري، عظمت واري جاء آ. پر جيڪي يهودي هن انهن جو خيال اهو آ ته اها جيڪا مسجد اقصيٰ ٺهيل آهي انهي جاء تي اصل ۾ حضرت سليمان عليه السلام جو ٽيمپل ٺهيل هيو، عبادت خانو، ٽيمپل، حضرت سليمان عليه السلام جڏهن روئي زمين جي بادشاهي هيس نه ته انهي هتي ٽيمپل ٺهرايو هيو. ۽ اهو تابوت سڪينه جيڪو حضرت موسيٰ عليه السلام جي لٺ مبارڪ ۽ ان جا ڪپڙا ۽ من سلويٰ جيڪو آسمان تان لٿو ان جا مرتبان، برنيون، ٿانو اهي سڀ ان ۾ رکيل آهن. اهو اتي رکيل هيو ان مسجد اقصيٰ واري جاء تي. عيسائين انهن جو يهودين جو نظريو اهو آهي ته مسلمانن اهو ٽيمپل ڊاهي ۽ انهي جاء تي اها مسجد اقصيٰ مسلمانن ٺهرائي آهي. سو انهي جي ڪري يهودين جو نظريو اهو آهي ته اسان اهو اها مسجد اقصيٰ ڊاهينداسين ۽ اتي اسان اهو ٽيمپل ٺاهينداسين جيڪو حضرت سليمان عليه السلام وارو ٽيمپل هو. هاڻي ان کي سڏيندا آهن ٿرڊ ٽيمپل معنيٰ ٽيون نمبر ٽيمپل. پوء يهودين جو نظريو اهو آهي ته جڏهن قيامت قريب ٿيندي ته اسان جو مسيحا ايندو. يهودي چون ٿا اسان جو مسيحا اهو آهي دجال. اهو ايندو ۽ انهي جيڪو ٽيمپل اسان ٺاهينداسين تڏهن دجال ظاهر ٿيندو. اسان جو اڳواڻ، اسان جو بادشاهه اهو هوندو دجال. ۽ انهي جي جيڪا اها تابوت سڪين آهي اها اتي اسان ٿرڊ ٽيمپل ۾ رکنداسين. اتي ان جو تخت جيڪو دائود عليه السلام وارو هيو، جنهن تي ويهي حضرت دائود عليه السلام ۽ حضرت سليمان عليه السلام بادشاهي ڪندو هيو، اهو انهن يهودين وٽ محفوظ رکيو آهي. اهو پٿر آهي جيڪو تخت سڏين ٿا حضرت دائود عليه السلام جو، اهو انهن وٽ رکيل آهي. ۽ اها جيڪا تابوت سڪينه پيتي آهي اها به انهن يهودين وٽ محفوظ آهي. اهي چون ٿا ته هاڻي اها مسجد اقصيٰ ڊاهينداسين، اتي ٿرڊ ٽيمپل ٺاهينداسين ته پوء اسان جو مسيحا دجال ايندو ۽ اسان جي اڳواڻي ڪندو، اسان جي سڄي دنيا ۾ بادشاهت قائم ٿيندي. هاڻي انهي جي لاء تقريباً 300 سالن کان وٺي دنيا جا يهودي سڀ جيڪي ٽڙ پکڙ هيا نه، اهي سڀ پيا ٿا گڏ ٿين اسرائيل ۾، اتي فلسطين ۾ گڏ ٿا ٿين پيا، انهي جي لاء ته هاڻي اهو دور ويجهو اچي ويو آ، اسان جو مسيح اچڻ وارو آ، دجال ظاهر ٿيڻ وارو آ ۽ اسان جي بادشاهت قائم ٿيندي، پوري روئي زمين ۾ دجال جي بادشاهي ٿيندي، اسان جو اڳواڻ ٿيندو، اسان يهودي پوري دنيا جي مٿان راڄ ڪنداسين. اهو ٽائيم اچي ويو آ. انهي جي ڪري اهي يهودي سڄي دنيا کان، ڪي يورپ ۾ هيا، ڪي ايشيا ۾ هيا، ڪي آفريڪا ۾ هيا، ڪي آمريڪا ۾ هيا، اتون لڏا کڻندا فلسطين ۾ اچن ٿا پيا. ۽ انهن جي اها بادشاهت به جيڪا قائم ڪئي آهي نه اسرائيل جي بادشاهت، اها به غاصبانه آهي، زبردستي. اصل فلسطين جي حڪومت فلسطين جي هئي. اهي ائين لاڏڙائو جيئن هتي ڀيل باگڙي تان ڪونه ٺهيا آهن، اهي باگڙي جيئن لاڏائو ماڻهو هوندا، ائين لاڏائو ٿي اچي هتي ويٺا، ڀئي اسان کي جڳهه اهڙي ٿورڙي کپي، هتي لڏا کڻي ويٺا. پوء آهستي آهستي ترقي ڪندي ڪندي انهي آس تي ته دجال ايندو ۽ پوء اسان جي بادشاهت قائم ٿيندي. اهي 300 سالن کان وٺي اهي يڪو تياري ۾ آهن ۽ مديني واري سائين به ان جي باري ۾ پيش گوئي فرمائي هئي ته اهڙو دور ايندو جو اهي يهودي هميشه ذلت ۾ هوندا، هميشه رسوائي ۾ هوندا، پر اهڙو وقت ايندو جو انهن کي ٻيون حڪومتون پٺڀرائي ڪنديون، پوء اهي طاقت وٺندا ۽ پوء اهي وڏو فساد مچائيندا، فتنو مچائيندا، پوء اهي سڄي دنيا مان گڏ ٿيندا. هاڻي اهو حديثن جو مفهوم توهان کي ٻڌايان ٿو. اهي جيڪي مان لفظ چوان ٿو پيو اهي حديثن جو مفهوم آهي جيڪو حضور عليه الصلوة والسلام امت کي باخبر ڪيو آهي. پاڻ فرمايائون ته سڄي دنيا مان يهودي هڪڙي جاء تي گڏ ٿيندا ۽ اهي تياري ڪندا پنهنجي دجال جي آمد جي، ۽ اهڙو دور ايندو جو انهن يهودين کي طاقت ملندي، قوت ملندي، ۽ يهودي مسلمانن جا سڀ کان وڏي ۾ وڏا دشمن يهودي آهن. سمجهو ٿا؟ حضور نبي ڪريم صلي الله عليه وسلم جن جي بعثت کان وٺي جيئن نبي ڪريم جن پنهنجو نبوت جو اعلان ڪيو نه، ان ڏينهن کان وٺي اڄ ڏينهن تائين اهي يهودي مسلمانن جا دشمن هيا، دشمن آهن، دشمن رهندا. ۽ قرآن شريف ۾ الله سائين فرمايو ته لتجدن اشد الناس عداوة للذين آمنوا اليهود، اي منهنجا محبوب تون سڀني ماڻهن کان وڌيڪ مسلمانن جا دشمن جيڪڏهن ڏسندين ته يهودي. پوري انسان ذات ۾ ڪو به مسلمانن جو اهڙو دشمن نه هوندو جهڙا يهودي دشمن آهن. ٻئي نمبر تي والذين اشرڪوا، ۽ اهي ماڻهو جن شرڪ ڪيو، مشرڪ. پهرين نمبر تي دشمن آهن يهودي ۽ ٻئي نمبر تي دشمن آهن مشرڪ. سمجهو ٿا ته هاڻي اهي يهودي جيڪي آهن انهن جو اصل جڙ بنياد ڇا آهي؟ حضرت ابراهيم عليه السلام آهي جد الانبياء. مان توهان کي سڄو بيڪ گرائونڊ ٻڌايان ٿو جيڪو هينئر ڪرنٽ ماحول هليو آهي ان جي باري ۾ بيڪ گرائونڊ توهان کي مان سمجهائڻ چاهيان ٿو. جيڪي حضرت سيدنا ابراهيم عليه السلام جي شخصيت آهي نه، حضرت ابراهيم جد الانبياء سڏبو آهي، يعني نبين جو ڏاڏو، پيغمبرن جو جد امجد حضرت سيدنا ابراهيم عليه السلام. حضرت ابراهيم عليه السلام کي ٻه پٽ ٿيا، هڪڙي جو نالو هيو اسحاق، ٻئي جو نالو هو اسماعيل. اسحاق کي پٽ ڄائو، ان جو نالو هو يعقوب، جنهن کي سڏبو آهي اسرائيل. اسرائيل نالو هو حضرت يعقوب جو، سمجهو ٿا؟ پوء حضرت اسرائيل عليه السلام کي، يعقوب عليه السلام کي 12 پٽ ٿيا، جن مان هڪڙو حضرت يوسف عليه السلام هيو، بنيامين هيو. بنيامين به حضرت يوسف جو سڳو ڀاء هيو. اهي 12 ئي پٽ هيا ڪنهن جا؟ حضرت يعقوب عليه السلام جا. حضرت يعقوب ڪنهن جو پٽ هيو؟ حضرت اسحاق جو. حضرت اسحاق ڪنهن جو پٽ هيو؟ حضرت ابراهيم جو. هاڻي اها هڪڙي شاخ آهي حضرت ابراهيم جي اولاد جي. اسحاق منجهون اسرائيل ٿيو. اسرائيل جا جيڪي 12 قبيلا ٿيا، 12 پٽ هيا، انهن جا 12 قبيلا ٿيا. پوء انهي 12 قبيلن منجهان 70,000 پيغمبر پيدا ٿيا. حضرت موسيٰ عليه السلام به انهي اسرائيل جي اولاد منجهان، انهي جي ڪري انهن کي سڏبو آهي بني اسرائيل. ڇا سڏبو آهي؟ يعني اسرائيل جو اولاد. اسرائيل حضرت يعقوب آهي، يعقوب جو اولاد بني اسرائيل سڏبو آهي. هاڻي انهي 12 پٽن مان 12 قبيلا ٿيا. انهن منجهان هڪڙي قبيلي مان حضرت موسيٰ به هيو، انهن جي قبيلي منجهان حضرت عيسيٰ عليه السلام به هيو، ۽ 70,000 نبي جيڪي پيدا ٿيا سي حضرت اسرائيل جو اولاد هيو. حضرت دائود به انهن مان، سليمان عليه السلام به انهن منجهان هيو. اهي جيڪي به 70,000 پيغمبر ٿيا سي ڪنهن جو اولاد آهن؟ اسرائيل جو، حضرت يعقوب جو. ۽ ٻيو جيڪو حضرت ابراهيم جو پٽ هيو اسماعيل، ان اسماعيل منجهان هڪڙي ذات پيدا ٿي مديني واري سائين. سبحان الله. ان جي نسل منجهان، ان جي خاندان منجهان حضور پيدا ٿيا. هوڏو 70,000 نبي بني اسرائيلن جا، هيڏو مديني وارو سائين اڪيلو. سبحان الله. چوندا آهن نه، هڪڙو پهاڪو ڏيندا آهن، هڪ رانجهو لکان دا مٽ. سبحان الله. منهنجي محبوب مديني واري سائين کي سڀني نبين جو رب سردار ڪيو. سبحان الله. هاڻي بني اسرائيلن کي تورات ۾ لکيل هو، انجيل ۾ لکيل هيو، زبور ۾ لکيل هيو ته هڪڙو آخر زمان نبي ايندو، ان جو هيڏو شان هوندو، هيڏي عزت هوندي، هيڏي عظمت هوندي، هيڏو مقام هوندو، هيڏو درجو هوندو، ان جي امت کي هي شان ملندو. اهي آسماني ڪتابن ۾ لکيل هيو ته آخر زمان نبي ايندو. يهودين کي، بني اسرائيل کي اها آس هئي ته جيئن 70,000 نبي بني اسرائيل مان پيدا ٿيا آهن، ته اهو آخري نبي جيڪو ٿيندو نه، اهو به بني اسرائيل منجهان پيدا ٿيندو. پر خدا جي قدرت وري ائين ٿي جو حضور جن بني اسماعيل مان پيدا ٿيا. سبحان الله. حضور جن پيدا ٿيا اسماعيل عليه السلام جي اولاد منجهان، بني اسماعيل مان، بني اسرائيل مان پيدا نه ٿيا. بس اها انهن کي باهه وٺي وئي، يهودين کي مچ لڳي ويو ته اها نبوت اسان منجهان ڇو نڪتي؟ اسان اصل نبين جو آل اسان آهيون نه، بني اسرائيل اسان آهيون، ته محمد مصطفيٰ به اسان منجهان ٿئي ها نه، اهو وري بني اسماعيل مان ڇو ٿيو؟ اهو حسد انهن کي ان ڏينهن کان وٺي لڳو جنهن ڏينهن مديني وارو سائين ڄائو. سبحان الله. ان ڏينهن کان وٺي اڄ تائين پيا ٿا سڙن، پيا ٿا جلن، پيا ٿا پچن ۽ قيامت تائين پچندا رهندا. ساڙ اٿن مصطفيٰ ڪريم جي ذات سان. ۽ قرآن شريف ۾ خود الله تعاليٰ فرمايو ته حضور کي سڃاڻندا هيا ته اهو آخري نبي اهو آهي. سبحان الله. حضور جن کي ائين نه ته خبر نه هين ته اهو نبي نه آهي، حضور کي سڃاڻندا هئا. قرآن شريف ۾ آهي ته يعرفونه ڪما يعرفون ابناءهم، جيئن ماڻهو پنهنجي پٽ کي سڃاڻندو آهي ته هي منهنجو پٽ آهي نه، پٽ کي جيئن ماڻهو سڃاڻندو آهي، هاڻي ساجن کي مان سڃاڻندو هي منهنجو پٽ آهي نه، ته قرآن فرمائي ٿو ته حضور کي ائين سڃاڻن ٿا جيئن پنهنجي پٽ کي سڃاڻبو آهي، ائين سڃاڻن ٿا ته هي الله جو نبي آهي، آخري نبي اهو آهي. پر ڇو حسد، ساڙ، بغض، اهو ان ڏينهن کان وٺي انهن کي اهو بغض لڳو پيو آهي، لڳو پيو آهي ته اهو مرندي باقي تائين نه نڪرندن، قيامت تائين نه نڪرندن. هاڻي انهن حضور نبي ڪريم صلي الله عليه وسلم جن سان به وڏي تڪليف ڏني. سائين جن کي جيڏي مهل هجرت ڪري آيا نه ته اتي يهودي رهندا هيا. مديني شريف ۾ 3 قبيلا هيا، وڏا قبيلا مديني شريف ۾ 3 رهندا هيا. حضور عليه الصلوة والسلام جڏهن هجرت ڪري مڪي کي ڇڏي مديني شريف ۾ آيا ته انهن ٽنهي قبيلن سان پاڻ ڪريمن معاهدو ڪيو. معاهدو ڪيون ته ڀئي توهان کي به هتي رهڻو آهي، مون کي به هتي رهڻو آهي، مسلمانن کي به هتي رهڻو آهي، توهان پنهنجي مذهب تي هجو، مان پنهنجي مذهب جي پرچار ڪندس، نه توهان منهنجي مذهب سان ڇيڙڇاڙ ڪجو، نه مان توهان جي مذهب سان ڇيڙڇاڙ ڪندس. امن سان سڪون سان گڏجي رهنداسين، شهر هڪڙو ئي آهي مديني جو، گڏ رهنداسين. پر جيڪڏهن ٻاهرين ڪا فوج مديني تي حملو ڪندي ته توهان اسان جو ساٿ ڏيندو، جيڪڏهن توهان يهودين تي ڪو ڏکيو ڏينهن آيو ته مان محمد توهان جو ساٿ ڏيندس. سبحان الله. اهو معاهدو سائين جن انهن سان ڪيو. سمجهو ٿا، حضور جن انهن سان عمراني معاهدو ڪيو، يعني گڏ رهڻ جو، ته گڏجي رهنداسين، هڪ ٻئي جا ساٿي ٿي رهنداسين، ڏک سک ۾ هڪ ٻئي جا مددگار ٿي رهنداسين. اهو معاهدو سائين جن انهن سان ڪيو. پر هنن کي جو باهه لڳل هئي اندر ۾، هنن کي جو اندر ۾ مچ متل هيا، ته پوءِ احد جي جنگ ۾ ۽ احزاب واري جنگ ۾ انهن يهودين مڪي وارن جو ساٿ ڏنو. انهن کي چيائون ته توهان ايڏو لشڪر وٺي اچو هتي مديني ۾ اسان جا ٽئي قبيلا اسان وٽ هٿيار فوجون اسان وٽ پنهنجو تلوارون ڍالون زرهون سڀ ڪجهه آهي اسان توهان جا مددگار آهيون توهان ايڏو اچو اسان اندرون مسلمانن کي چيڀاٽينداسين توهان ايڏو اچو مسلمانن جو نالو نشاني ختم ڪنداسين. اهو ڳجهي طرح سان مڪي وارن سان انهن ساز باز ڪئي. هاڻي معاهدو ڪهڙو ٿيل هيو؟ سائين سان انهن معاهدو ڪيو هو ته حضور جن جو ساٿ ڏيندا ۽ هنن ساٿ ڪنهن جو ڏنو؟ مشرڪن جو، مڪي وارن جو. معاهدو ٽوڙي وڌو. پوءِ جيڏي مهل جنگ عذاب ختم ٿي، ڪافرن کي شڪست ملي ۽ اهي ڀڄي ويا، پوءِ سائين جن هنن جو پڇاڻو ڪيو ته توهان اسان جو معاهدو اسان جو ٿيل هيو، توهان ڇو هنن جو ساٿ ڏنو؟ پوءِ حضور نبي ڪريم صلي الله عليه وسلم جيڏي مهل عذاب جي جنگ فتح ٿي وئي نه ته سائين جن هٿيار پاڻ ٻڌا هئا، تلوار ڍال زره سائين جن خود ٻڌي هئي. پوءِ جيڏي مهل لاهڻ لڳا ته جبريل سامهون نظر آيو. جبريل عرض ڪيو، يا رسول الله، توهان تلوار زره هٿيار لاهيو ٿا پر اسان ملائڪن ته نه لاٿا آهيون، اسان ملائڪن کي هٿيار لاهڻ جو حڪم نه آهي. رب فرمائي، جبريل پوءِ منهنجي رب جو ڇا حڪم آهي؟ جبريل عرض ڪيو ته رب جو حڪم آهي ته هنن جن غداري ڪئي آهي نه يهودين، انهن کي سيکت ڏيڻي آهي، انهن کي سيکت ڏيڻي آهي، ائين هٿيار نه لاهيو، انهن کي اول سزا ڏيو پوءِ هٿيار لاهيو. پوءِ حضور عليه الصلوة والسلام صحابن مان به ڪن هٿيار لاهي چڪا هئا. سائين جن فرمايو، جن هٿيار پاتل آهن سي پاتل رکو، جن لاٿا آهن سي وري پايو، ڍالون ٻڌو، زرهون لڙڪايو، پوءِ تلوارون کڻو، نيزا ڀالا هٿن ۾ کڻو. يا رسول الله، ڇا حڪم آهي؟ ڪاڏي وڃبو؟ ڪافر ته ڀڄي ويا، جنگ ته فتح ٿي وئي. سائين جن فرمايو ته هن يهودين سان ٻه پاڻي ڪرڻا آهن. سبحان الله. يهودين سان حساب ڪتاب رهيل آهي، ڇو ته هنن غداري ڪئي آهي اسان سان. الله تعاليٰ جبريل کي موڪليو آهي، ملائڪ لهي آيا آهن، ملائڪ به هٿيار ٻڌيون بيٺا آهن، جنگ جي انتظار ۾ بيٺا آهن. هلو. پوءِ سائين جن اوڏي مهل اڃا ٽيپاري نماز نه پڙهي هئي. سائين جن فرمايو، نماز به هتي ڪونه پڙهنداسين، نماز به اتي خيبر جي قلعي وٽ پڙهنداسين، يهودين جي قلعي وٽ پڙهنداسين. رب جو حڪم ئي آهي. پوءِ اهي جيئن نڪتا نه، رستي ۾ هئا ته ٽيپاري جو ٽائيم هليو. پوءِ اصحابي پيا چون، لعنت پوي يهودين تي، اسان جي ٽيپاري جي نماز وڃائي ڇڏيئون، اسان زندگي ۾ ڪڏهن نماز نه ڇڏي آهي، انهن يهودين نڀاڳن جي ڪري اسان جي نماز رهجي وئي. سائين جن فرمايو ته هاڻي هتي بيهو، هتي جماعت ڪري نماز پڙهنداسين، رب جو حڪم اهو. سبحان الله، سبحان الله. پوءِ حضور نبي ڪريم صلي الله عليه وسلم جن انهن جي قلعي کي فتح فرمايو. پوءِ ان جي لاءِ سائين ڪريم عليه الصلوة والسلام جن هڪڙي اصحابي کي انهن ڏي موڪليو، جيڪو انهن جو يهودين جو دوست هيو، انهن سان اٿڻي ويهڻي رکڻ وارو هيو، ان کي سائين جن انهن ڏي موڪليو. پوءِ ان جو ڊگهو واقعو آهي، مان اهو تفصيل سان نٿو بيان ڪرڻ چاهيان. بلاخر فيصلو اهو ٿيو، الله تعاليٰ جي طرفان حڪم مليو ته انهن جا جيڪي به جنگ جي قابل ماڻهو آهن انهن کي ڪوهو، جنگ ڪرڻ جهڙا معنيٰ نوجوان اڌڙوٽ ماڻهو يا جنگ جي قابل جيڪي ماڻهو انهن کي قتل ڪيو، ۽ جيڪي انهن جا ٻار آهن يا عورتون انهن کي جلاوطن ڪيو، هتو مديني مان ڪڍو، انهن کي مديني شريف مان انهن کي ڪڍو. پوءِ اهي مديني مان نڪتا، انهن جي مردن کي قتل ڪيو ويو، جيڪي جنگ جي قابل هئا، سائين جن جي حڪم سان، آسماني حڪم سان انهن کي قتل ڪيو ويو، ۽ جيڪي انهن جا ٻار هئا، عورتون، ڪراڙا، انهن کي جلاوطن ڪيو ويو. پوءِ اهي ڪي هتان نڪتا، خيبر ۾ وڃي رهيا، ڪي وري سائين منهنجا ٻين ملڪن ۾ ڪن ٻين علائقن ۾ هليا ويا، ٽڙ پکڙ ٿي ويا. وري هنن وڃي خيبر ۾ ديرو ڄمايو. پوءِ اتان پيا سازشون ڪندا هئا، اتان پيا لڙايون ڪندا هئا، مسلمانن کي پيا ايذائيندا هئا. هنن جي فطرت ۾ فساد آهي. يهودي جيڪي قوم آهي نه، انهن جي فطرت ۾ جهڳڙو رکيل آهي، فطرت ۾ فساد آهي. مسلمانن سان پيا لڙايون ڪندا، پيا جهڳڙا ڪندا، تان جو الله جو حڪم مليو ته حبيب لشڪر وٽ خيبر فتح ڪر. سبحان الله، سبحان الله. حضور عليه الصلوة والسلام جن लश्कर वठी विया, ख़ैबर ते चढ़ाई करे विया। तां जो ख़ैबर में उन्हनि जा वॾा वॾा किला हुया, हिकिड़ो किला कुमूस अथनि, उहो अञा ताईं उन्हनि जा दीवारूं बीठियूं आहिनि। मां पाण अखियुनि सां ॾिसी आयो आहियां। सुभान अल्लाह। पोइ उते जेॾी महिल विया त हिननि जो वॾो वॾो यहूदियुनि जो जेको अॻवान हुयो उनजो नालो हो मरहब। उन्हनि चयो त मूंसां दुनिया में को मुक़ाबले करण वारो माण्हू ई कोन्हे। हुज़ूर अलैहि सलातु वस्सलाम मौला अली खे मोकिलियो, अली वञ। सुभान अल्लाह। अली वञ। पोइ जेॾी महिल हज़रत अली साईं वियो, उन मरहब सां लड़ाई कयईं, हीअं जो तलवार हयईं त मरहब जो जिस्म अधो अधु, घोड़ो अधो अधु। सुभान अल्लाह। सुभान अल्लाह। सुभान अल्लाह। उन ॾींहं खां वठी जीअं नबी सां सड़नि था तीअं अली सां सड़नि था। यहूदी मौला अली जो नालो वठंदो त मच लॻी वेंदनि। हज़रत अली खां बि ईअं जलनि ऐं सड़नि था जीअं मदीने वारे साईं जे नाले खां सड़नि। पोइ इतों बि इन्हनि खे शिकस्त मिली, पोइ इतों के मारिजी विया, के टिपड़ खणी भॼी विया। ऐं हाणे उहा हिननि खे अञा ताईं ॻाल्हि विसरी न आहे। यहूदियुनि खे अञा ताईं इहा जेका शिकस्त ख़ैबर वारी, अली वारी, उहा तलवार ज़ुल्फ़कार अञा न विसरी अथनि। हाणे 5-6 साल अॻु में जी ॻाल्हि आहे, पेरिस में हिकिड़ो जुलूस कढियऊं यहूदियुनि, हिकिड़ो जुलूस कढियो। उन जी तस्वीर मूं वटि नेट में रखियल आहे, मुंहिंजे कंप्यूटर में मूं महफ़ूज़ करे रखी आहे। त उन में हिकिड़ो बैनर खणी बीठा आहिनि पाठे जा, पंहिंजो इहे छा चवंदा आहिनि, प्ले कार्ड, उहे खयूं बीठा आहिनि। उन्हनि ते लिखियल आहे त Khaibar was your last chance. ए मुसलमानो, ख़ैबर तव्हांजी आख़िरी फतह हुई, हाणे तव्हां असां मुसलमाननि खां फतह न करे सघंदव, तव्हांखे असां ज़लील कंदासीं मुसलमाननि खे। ख़ैबर तव्हांजो आख़िरी मार्को हुयो जंहिंमें तव्हां असां यहूदियुनि खे शिकस्त ॾिनी हुई। माना उहा हे 5-6 साल अॻु में जी ॻाल्हि आहे, उहा ख़ैबर वारी मोचड़नि जी मार अञा न विसरी अथनि, अञा यादि अथनि। मौला अली जो उहो पंहिंजो तलवार ज़ुल्फ़कार वारो उहो ॾंडो अञा न विसरियो अथनि। हाणे इन्हनि जो प्लान इहो आहे त असां मस्जिद अक़सा खे ठाहींदासीं, उते थर्ड टेम्पल ठाहींदासीं ऐं पोइ असां सॼी दुनिया जा यहूदी गॾु थींदासीं, पोइ असां पंहिंजो ग्रेटर इसराइल ठाहींदासीं। ग्रेटर इसराइल यानी वॾो पंहिंजो मुल्क ठाहींदासीं। पोइ हिननि जेको नक्शो ठाहियो आहे न, उन नक्शे में मदीनो शरीफ़ बि हिननि ॼाणायो आहे। ग्रेटर इसराइल जे नक्शे में मदीनो शरीफ़, ख़ैबर ऐं इहे जेकी बि इलाइक़ा आहिनि, इहे हिननि पंहिंजे नक्शे में ॼाणाया आहिनि त हीउ असुलु मुल्क असांजो, असांखे मोहम्मद करीम ऐं अली असांखे पादराणी कढियो न, असां वरी बि हिते वेंदासीं, इहो असुलु असांजी जाइ आहे ऐं मुसलमाननि खे हितां भॼाईंदासीं। हाणे हिन जी प्लानिंग इहा आहे, पहिरीं इहे मस्जिद अक़सा खे ठाहिण जो प्लान आहे, उन खां पोइ गुंबद ख़दरा खे ठाहिण जो प्लान आहे, उन खां पोइ हिननि जो बैतुल्ला शरीफ़ खे ठाहिण जो मनसूबो। हिननि जो मनसूबो इहो आहे त असां पंहिंजी इसराइल जी, ग्रेटर इसराइल जी हुकूमत क़ाइमु कंदासीं ऐं असांजो वॾो बादशाह ईंदो दज्जाल। ऐं हुज़ूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जन फरमायो त जॾां कुर रब काइनात पैदा कई आहे, फितना उथंदा रहिया आहिनि। जॾां कुर इंसान ज़ात पैदा थी आहे, फितना थींदा रहिया आहिनि, फितना ईंदा रहिया आहिनि, वेंदा रहिया आहिनि। पर वॾे में वॾो फितनो जंहिंखां हर नबीअ पंहिंजी उम्मत खे आगाह कयो, इंसानी तारीख़ जो अहिड़ो ॿियो को बि फितनो बुरो न हूंदो, वॾे में वॾो फितनो हूंदो दज्जाल जो फितनो। कहिड़ो फितनो? दज्जाल जो फितनो सभिनी खां वॾे में वॾो फितनो हूंदो। साईं जन फरमायो त हर नबी पंहिंजी उम्मत खे दज्जाल जे फितने खां बाख़बर कंदो वियो। हाणे मां मोहम्मद आख़िरी नबी आहियां ऐं तव्हां आख़िरी उम्मत आहियो। कंहिं नबीअ जे उम्मत में दज्जाल कोन आयो, उहे ड्रेॼारींदा विया पर दज्जाल कोन आयो। हाणे मां आहियां आख़िरी नबी, तव्हां आहियो आख़िरी उम्मत। منهنجي امت ۾ ئي ايندو. جي منهنجي هوندي دجال آيو ته مان اڪيلو توهان سڄي امت جي پاران دجال سان مان اڪيلو مقابلو ڪندس. سبحان الله سبحان الله سبحان الله. مان هڪڙو ئي سڄي امت جي طرفان دجال سان مان مقابلو ڪندس. پر جيڪڏهن منهنجي وفات کان پوءِ دجال جو ظهور ٿئي ته پوءِ مان پنهنجي امت کي آگاهه ٿو ڪيان ته اهو سڀ کان وڏو فتنو هوندو. بري ۾ برو فتنو اهو هوندو دجال جو فتنو، جنهن ۾ اهو دجال جڏهن ايندو نه ان جي هڪڙي هٿ ۾ جنت هوندي، هڪڙي هٿ ۾ جهنم هوندو. ماڻهن کي ڏيکاريندو، جيئن جنت ڏيکاريندو، ماڙيون حورون قصورون باغ بنگلا ائين ڏيکاريندو، ۽ جهنم ڏيکاريندو، باهيون ڀڙڪنديون، ماڻهو سڙندا جلندا، رڙيون ڪندا، دانهون ڪندا، اهو ڏيکاريندو ماڻهن کي. پر حقيقت ۾ ان جو جيڪو جهنم هوندو سو حقيقت ۾ جنت هوندو، ۽ ان جو جيڪو جهنم هوندو سو حقيقت ۾ جنت هوندو. پر ماڻهن کي نظر ائين ايندو اک جي ڌوکيبازي سان. ۽ دجال لفظ جي معنيٰ آهي دجال ورتل آهي دجل مان. دجل جي معنيٰ آهي دوکو، فريب، ٺڳي، ڌوکيبازي. اهو دجال معنيٰ وڏو ڌوکيباز، وڏي کان وڏو ڌوکيباز اهو هوندو. ڪنهن کي چوندو مر ته اهو ماڻهو مري پوندو. ايسي تائين جو ڌرتي جو اناج ان جي هٿ ۾ هوندو، ڌرتي جو نظام ان جي هٿ ۾ اچي ويندو، جيئن چوندو تيئن ٿي پوندو، ۽ پوري روئي زمين تي گهمندو، پوري روئي زمين تي ڪا هڪڙي ڇاڙڪي نه بچندي جتي دجال نه پهچي، روئي زمين تي ويندو. پر ٻن شهرن ۾ نه وڃي سگهندو، هڪڙو مديني جي شهر ۾ نه ويندو، ٻيو مڪي جي شهر ۾ نه اچي سگهندو. جيڏي مهل مڪي ۾ يا مديني ۾ اچڻ جي نيت ڪندو ته مان وڃان ته الا انقا بالمدينة ملائڪة يحرسونها، مديني جي گهاٽن تي ملائڪ بيٺل هوندا جيڪي مديني جا چوڪيدار پهريدار هوندا. سبحان الله. اهي سمجهو سيڪيورٽي گارڊ مديني جا ملائڪ هوندا. دجال جنهن مهل اچڻ جو ارادو ڪندو نه ته مديني ۾ وڃان، هيئن ڏسندو منهنجي مسجد نبوي سفيد رنگ جي هوندي، ڏسي چوندو اهو احمد جو محل آهي، اهو محمد جو عبادت گاهه آهي، مان وڃان. جنهن مهل وڃڻ جو ارادو ڪندو ته ملائڪ ان کي پوئتي ڌڪو ڏيندا. هاڻي اها جاءِ جتي دجال ايندو نه، سائين جن اها نشاندهي فرمائي ته هن جاءِ تي دجال اچي بيهندو مديني شريف ۾، اندر نه وڃي سگهندو. ان جاءِ تي سعودي جي حڪمران پنهنجو محل ٺهرايو، ماڙي ٺهرائي آهي. هاڻي اهي مومن چون ٿا ته اها دجال جي لاءِ ٺهرائي اٿس، پوءِ الائي پنهنجي لاءِ الائي دجال جي لاءِ. سمجهو ٿا ته اهو مجتمع سيول وارو جيڪو علائقو آهي اتي ان جي پاسي ۾ وڏو پهاڙي علائقو آهي، اتي ملڪ فهد پنهنجي لاءِ محل ٺهرايو هيو. سائين جن فرمايو ته هتي ايندو ۽ منهنجي مديني ڏي اچڻ جو ارادو ڪندو ته ملائڪ ان کي ڌڪو ڏيندا، مديني ۾ اچڻ ان کي ملائڪ داخل ٿيڻ نه ڏيندا. پوءِ ان وقت ۾ مديني شريف ۾ ٽي ڀيرا زلزلو ايندو. ڇا ٿيندو؟ زلزلو ايندو. ٽي ڀيرا زلزلو ايندو. پوءِ مديني شريف ۾ جيترا به منافق، بيمان، کوٽا، اهي سڀ ڀڄندا، مدينو ڇڏي وڃي دجال سان ملندا. منهنجي مديني ۾ هڪڙو به منافق نه بچندو. سبحان الله. مومن ئي مومن، مومن ئي سبحان الله. سبحان الله. سائين فرمائي اهو يوم الخلاص هوندو. سبحان الله. آزادي جو ڏهاڙو هوندو، جنهن ڏهاڙي منهنجو مدينو منافقن کان آجو ٿيندو، صرف مومن بچندا، منافق وڃي دجال سان ملندا. پوءِ اهو دجال سڄي ڌرتي تي گهمندو. سائين فرمايو ته اصفهان منجهان 70,000 يهودي نڪرندا جيڪي دجال سان وڃي ملندا. انهن جي نشاني اها هوندي جو انهن جي مٿن تي هي ڪپڙا پاتل هوندا. عليهم سيجان، سيجان جا ڪپڙا انهن جي مٿن تي لڙڪيل هوندا. اهي 70,000 ماڻهو هوندا جيڪي دجال سان وڃي ملندا. اهو دجال پوري روئي زمين تي فتنو مچائيندو ۽ پوري دنيا جو نظام ان جي هٿ ۾ ڪنٽرول اچي ويندو. هاڻي هينئر جيڪو هلي ٿو نه پيو، يهودي جيڪي سازشون منصوبا بندي ڪن ٿا پيا، ان ۾ اها شيء آهي ته سڄي دنيا جي معيشت تي يهودي قابض ٿيندا ٿا وڃن. اهڙو دور اچڻ وارو آهي. مديني شريف ۾ مون کي هڪڙي دعوت هئي عربن جي، اتي هڪڙو عرب سڳورو هيو، اهو رهندو هو لنڊن ۾، اتي ڊاڪٽر آهي لنڊن ۾. ان ڳالهه ڪئي، چيائين ته سائين جيڪا پلاننگ هلي ٿي پئي اها اها آهي ته پئسو ماڻهن جي هٿن مان نڪري ويندو. ماڻهن کي ڪارڊ ڏيندا، ڪارڊ ماڻهن جي هٿن ۾ هوندا، پئسا بئنڪ ۾ پيا هوندا، هٿ ۾ ڪنهن جي پئسو نه هوندو، بئنڪن جي حوالي هوندو. هاڻي اڄڪلهه ڏسو نه اهي ATM card نڪتا آهن، ڪنهن کي به پئسا ڏيڻا آهن، لک روپيا 5 لک روپيا ٽرانسفر ٿي ويا هليا، تنهنجي کاتي مان هن جي کاتي ۾ هليو، پئسا هن کي ملي ويا، نه پئسا نه توهان ڏٺا نه هن ڏٺا. يا وري اڄڪلهه هي پنهنجو ٿيو آهي يا ايزي پئسا، جاز ڪيش، پئسا ڏس نظر ئي ڪونه ٿا اچن، نوٽ نه 500 جو نه 1000 جو نوٽ، هن جا پئسا هوڏي هليا ويا، هن جا هوڏي هليا ويا. انهي طرح سان اهڙو نظام آڻيندا جو سڄي دنيا جي معيشت دولت يهودين جي هٿ ۾ اچي ويندي. ۽ هڪڙي اها خبر به هلي ٿي پئي، پوء والله اعلم بالصواب، الله بهتر ٿو ڄاڻي ته هي جيڪا ڪرونا آئي آ اها به يهودين جي چالبازي آ. انهي ۾ جيڪو چون ٿا ته هڻندا يا ويڪسين هڻندا، انهي ۾ به اهڙي ڪا چپ وجهندا جيڪا اها ماڻهن جي دماغ ۾ وڃي انهن جي دماغ تي ان جو ڪنٽرول ٿي ويندو، جيئن اهي چوندا تيئن ڪن. اهي خبرون افواهي هلن ٿيون پيون، والله اعلم بالصواب، الله بهتر ٿو ڄاڻي ته يهودي سڄي دنيا تي ڪوشش ڪن ٿا پيا ته اسان ڪنٽرول ڪيون، ۽ انهن کي انتظار آهي پنهنجي مسيحا دجال جي اچڻ جو. هاڻي اهو اٿو تصوير جو هڪڙو رخ ته هو گريٽر اسرائيل ٺاهيندا، مسجد اقصيٰ کي ڊاهيندا، مديني تي قابض ٿيندا ۽ پنهنجي معيشت سڄي دنيا تي ڪنٽرول ڪندا. اهو تصوير جو هڪڙو رخ آهي. ٻيو رخ اهو آهي ته جڏهن دجال ايندو نه، انهي وقت ۾ الله جو پيارو نبي حضرت عيسيٰ عليه السلام جيڪو جيئرو زنده چوٿين آسمان تي آ، اهو به ڌرتيء تي لهندو. سبحان الله. سفيد رنگ جي ڪڪر ۾ نازل ٿيندو ۽ اهو ڪڪر لهندو دمشق ۾ جيڪا جامع امويه مسجد آ، ان جو شرقي منارو، اوڀر وارو منارو، مان پاڻ اها زيارت ڪري آيو آهيان. سبحان الله. ان مناري تي اها ڏاڪڻ به ٺهي پئي آ، چوندا انهي ۾ لهندو، اها لهڻ واري جاء آ، وري انهي ڏاڪڻ تون هيٺ لهندو. سبحان الله. ۽ انهي دور ۾ حضرت امام مهدي جو ظهور ٿيندو. سبحان الله. حبيبن ڪريمن فرمايو ته مهدي منهنجي اولاد منجهان هوندو، مهدي منهنجو ٻچو هوندو، نالو محمد هوندس، پيء جو نالو عبدالله هوندس، ماء جو نالو آمنه هوندس. سبحان الله. ۽ صورت سيرت ۾ شبيهه شڪل ۾ مون محمد ڪريم سان ملندڙ هوندو. سبحان الله. 40 سال ان کي پاڻ کي به خبر نه هوندي ته مان مهدي آهيان. پوء 40 سال جيڏي مهل هن جي عمر پوري 40 سال ٿيندي ته ان وقت ۾ ان مهدي عليه السلام جو بيت الله جو مڪي ۾ بيت الله جو طواف پيو ڪندو، ڪعبي جو طواف پيو ڪندو ته طواف ڪندي هڪڙو ڪڪر هيئن هيٺ لهي ايندو، ان ڪڪر مان آواز ايندو، هذا مهدي خليفة الله، هي مهدي الله جو خليفو آهي. سبحان الله. سبحان پوء ماڻهن کي خبر پوندي ته هي امام مهدي آهي. پوء ان وقت ۾ مڪي جي شهر ۾ ڀلي ۾ ڀلو انسان، الله جو دوست، الله جو ولي صالح مرد هوندو، اهو ڏسي چوندو ته تون مهدي آهين، تون خليفو آهين، تون هٿ ڊگهو ڪر، تنهنجي هٿ تي بيعت ڪيون. سبحان الله. سبحان الله. پوء اهو ماڻهو ان کي ظاهر ڪندو، هوڏو ڪڪر مان آواز ايندو، هوڏو اهو ولي سڳورو ان جي نشاندهي ڪندو. پوء چوندا ته هوڏو دجال ظاهر ٿي چڪو آ، هاڻي تون مهدي آهين، تون اسان جو داد رسي ڪر، دجال جي فتني کان اسان کي بچاء. سبحان الله. سمجهو ٿا؟ پوء ان وقت ۾ سائين ڪريم عليه الصلوة والسلام جن فرمايو ته هوڏو دجال جون فوجون گڏ ٿينديون، هيڏو امام مهدي جي فوج گڏ ٿيندي. سبحان الله. امام مهدي جي فوج گڏ ٿيندي. اوڀر پاسي کان هڪڙو لشڪر ايندو جنهن کي سائي رنگ جون چادرون پاتل هونديون. سبحان الله. 70,000 جماعت هوندي. سبحان الله. ۽ انهن جي هٿن ۾ ڪاري رنگ جا جهنڊا هوندا. سبحان الله. ڪاري رنگ جا جهنڊا هوندا، انهن کي سايون چادرون پاتل هونديون. اهي 70,000 ماڻهو حضرت امام مهدي جا سپاهي بڻجي مددگار بڻجي ايندا. سبحان الله. سبحان الله. سبحان الله. سمجهو ٿا؟ سائين فرمايو ته امام مهدي جي فوج گڏ ٿيندي، هوڏو دجال پنهنجي فوج گڏ ڪندو، هوڏو حضرت عيسيٰ عليه السلام جو نزول ٿيندو، پوء حضرت عيسيٰ به ايندو مڪي پاڪ ۾، امام مهدي به هوندو مڪي پاڪ ۾. جيڏي مهل نماز جو ٽيم ٿيندو ته ماڻهو چوندا ته اڄ الائي ڪير نماز پڙهائيندو، مهدي پڙهائيندو، الائي عيسيٰ عليه السلام پڙهائيندو، نماز ڪير پڙهائيندو؟ ته اوڏي مهل حضرت عيسيٰ عليه السلام خود امام مهدي کي هٿ مان وٺي چوندو ته مصلي تي تون بيهه، امامت جو حقدار تون آهين، محمد مصطفيٰ جو ٻچو تون آهين. سبحان الله. سبحان الله. حضرت امام مهدي عليه السلام کي مصلي امامت تي بيهاريو ويندو. سبحان الله. حبيبن ڪريمن فرمايو ته انهي وقت ۾ منهنجي امت وارو توهان جو ڇا شان هوندو. سبحان الله. جيڏي مهل عيسيٰ آسمانن تان لهندو، و امامڪم منڪم، توهان جو امام توهان منجهان هوندو. سبحان الله. يعني حضرت عيسيٰ امامت نه ڪندو، امامت منهنجو ٻچو مهدي ڪندو. سبحان الله. سبحان الله. سمجهو ٿا؟ ته پوء اها هنن جي جنگ لڳندي. ان جنگ جي اندر حضرت امام مهدي حضرت سيدنا عيسيٰ عليه السلام سوڀارا ٿيندا، دجال قتل ٿيندو، فتنو ٽري ويندو، روئي زمين تي اسلام ئي اسلام، اسلام ئي اسلام. سبحان الله. سبحان الله. سبحان الله. هڪڙو به دنيا ۾ ڪافر نه بچندو، هڪڙو ماڻهو به ڪافر نه بچندو، هڪڙو ماڻهو به غير مسلم نه بچندو، نه عيسائي، نه يهودي، نه سک، نه ڀيل، نه اوڏ، نه ڪاريو، نه مينگهواڙ، نه ڪو سائين منهنجا سک، نه خالصو، نه زرتشت، ڪنهن به مذهب وارو نه بچندو، سڄي دنيا مسلمانن سان ڀرجي ويندي. سبحان الله. سبحان ايڏو ملڪ ۾ امن ٿيندو جو سائين فرمائن ٿا ته هڪڙو ماڻهو زڪوات جا پئسا کڻي هيئن نڪرندو ته مون کان زڪوات وٺو، ڀر کان هلندو اولهه تائين ويندو، هڪڙو ماڻهو به زڪوات وٺڻ وارو نه هوندو، هر ڪو چوندو مان پاڻ زڪوات ڏيڻ وارو آهيان. سبحان الله. اهڙي خوشحالي ٿيندي. سبحان الله. ۽ اهو جيڪو جن مهل جنگ هلندي نه ته پوء يهودي پنهنجي دجال جو پاسو وٺندا ۽ مسلمان حضرت امام مهدي جو پاسو وٺندا. اهو معرڪو ٿيندو، اها جنگ ٿيڻي آ. سائين فرمايو ته پوء يهودي جيڪي به هوندا نه، جتي به انهن کي مسلمان ڳولي ڳولي ماريندا، ڳولي ڳولي قتل ڪندا. پوء هڪڙو يهودي وڃي پٿر جي هيٺان لڪندو، پٿر جو ڪو غار ڏسي ان ۾ لڪندو ته اهو پٿر ڳالهائيندو، يا مسلم هذا يهودي خلفي. سبحان الله. مسلمان هي يهودي لڪو ويٺو اٿئي، هن کي ماريندو وڃ. سبحان الله. پٿر ڳالهائيندا، پٿر مسلمانن کي نشاندهي ڪندا ته هي لڪو ويٺو اٿئي، مون ڀاڳو. الا شجر الغرقد، سائين فرمايو ته سواء غرقد جي وڻ جي، غرقد جو وڻ يهودين جو وڻ آ، اهو انهن کي پناهه ڏيندو. غرقد جو وڻ. هاڻي اهو هينئر اسرائيل ۾ هزارن لکن جي تعداد ۾ غرقد جا وڻ هنن پوکيا آهن. يهودين هن وقت لکن جي تعداد ۾ غرقد جا وڻ پوکيا آهن. انهن جو نظريو اهو آهي ته اهو وڻ اسان کي بچائيندو، باقي ته پٿر. سبحان الله. سمجهو ٿا؟ اهو غرقد جو وڻ توهان چوندو ته ڪهڙو هوندو؟ اهو هي اٿو غرقد جو وڻ. اهو يهودين جو وڻ آهي. ان ۾ لڪندا. اهي وڻ وڏي پيماني تي هنن خبيثن پوکيا آهن. هاڻي هنن جي پلاننگ اها آهي ته هينئر مسجد اقصيٰ کي ڊاهيون. هينئر پئسو به آهي، اقتدار به آهي، ۽ آمريڪا هنن جو مددگار آهي. آمريڪا انهن جو معاون آهي ۽ اهي ڪلهي آمريڪا جي تي بندوق رکي استعمال ڪن ٿا پيا. ته هن وقت دنيا جو سپر پاور آمريڪا ئي سڏجي ٿو، اهو هنن جي مدد ۾ آهي. هاڻي فلسطين ۾ جيڪي مسلمان آهن انهن جي لاءِ ڪيتريون قراردادون اقوام متحده ۾ پيش ٿيون آهن، پر ان تي ڪو به ايڪشن نٿو ٿئي. جيڏي مهل به ڪو انهن جي حق ۾ آواز ٿئي ٿو نه فلسطينين جي، ته آمريڪا ويٽو ڪري ٿو ڇڏي. سوين قراردادون آهن ويٽو آمريڪا ڪري ڇڏيون آهن. معنيٰ هنن مسڪينن جي ڪا ڳالهه نٿا ٻڌن، انهن کي مارين ٿا، قتل ٿا ڪن. هيترا ٻارڙا آهن انهن جا فلسطينن جا، اهي پٿر کڻي انهن سان لڙائي ٿا ڪن. وڏو ٽينڪون، جهاز، بم گولا، اهي ننڍڙا ٻار پٿر کڻي انهن سان مقابلي ۾ بيٺا آهن. سبحان الله. انهن جي همت کي سلام آهي. فلسطيني مائرن، فلسطيني ٻچن، فلسطيني جوانن کي مان سلام ٿو ڪيان. سبحان الله. هيڏي وڏي جابر حڪمرانن سان مهاڏو اٽڪايون بيٺا آهن. الله جي انهن سان مدد آهي. سبحان الله. هاڻي هينئر جيڪو تازو واقعو ٿيو آهي 27 رمضان المبارڪ تي، 27 رمضان شريف، هي جيڪو رمضان هلي پيو ٿو، ان جي 27 تاريخ تي مسجد اقصيٰ شريف ۾ ماڻهو اعتڪاف ۾ ويٺل هئا، ڪي عبادت ۾ مصروف هئا، تراويحن ۾ مصروف هئا. هي اهو يروشلم جو ڏهاڙو ملهائن پيا يهودي. انهن اچي مسجد ۾ نماز پڙهڻ وارن مسلمانن کي مار ڪڍي، ايذايو، انهن تي فائرنگ ڪئي، انهن تي پنهنجو اهو آنسو گئس ڇڏي. اهي ويچارا مسجد ۾ نمازي بيهوش ٿي ويا، غش ٿي ويا، ڪن جون ٽنگون ڀڄي پيون، ڪن جا جسم زخمي ٿي ويا. مسجد ۾ الله جي گهر ۾ انهن کي ماريو. ۽ 2 ڏينهن 3 مسلسل اها هنن جي لڙائي پئي هلي. ۽ مون پاڻ هن ۾ ڏٺو لائيو هلائن پيا. اڄڪلهه سوشل ميڊيا آهي نه، ان تي لائيو شيءِ ڏيکارين ٿا، سڄي دنيا ڏسي ٿي. اڳي ائين هيو ته ڪير ڪٿي مري ٿو جيئي ٿو ڪنهن کي ڪا خبر نه پوندي، پر سوشل ميڊيا دنيا سڄي کي ڳنڍي ڇڏيو آهي. هي مون پاڻ ڏٺو پئي ته ان ۾ مسجد ۾ شيلنگ پيا ڪن، سڄي مسجد آنسو گئس دونهون ئي دونهون ٿي وئي. مرد، عورتون، نياڻيون، رڙيون دانهون. مسجد اقصيٰ جي لائونڊ تان اعلان پيو ٿيو، مسلمانو ڪٿي آهيو؟ اي مسلمانو اسان کي نڌڻڪو ڪري مارين ٿا، اسان جي مدد ڪيو. اي مسلمانو صلاح الدين ايوبي ڪٿي آ؟ عمر فاروق ڪٿي آ؟ اسان جي ڪير مدد ڪندو؟ پاڪ فوج ڪٿي آ؟ پاڪستان جا فوجي جوان ڪٿي آهن؟ اسان جي مدد ڪيو. ترڪ فوج ڪٿي آ؟ رجب طيب اردگان ڪٿي آ؟ اسان جي مدد ڪيو. ائين نالا وٺي مسجد اقصيٰ شريف جي لائوڊ تي اعلان پيا ٿين. خدا جو قسم مان پاڻ روزي سان ڏسان پيو، منهنجا لڱ ڏکن پيا. ايترو انهن سان ظلم ڪيو. ۽ هنن جي هٿن ۾ رڳي پٿر هجن، ڀتر هجن، ٻي ڪا به شيءِ نه هجي. هنن وٽ سائين بندوقون ۽ سائين منهنجا ريفلون، سڄا جسم هنن جا ڍڪيل، جنهن تي گولي به اثر نه ڪري سگهي. اهي جديد هٿيارن سان ليس مسلمانن کي مارن پيا، ڪٽن پيا. پيا، ايڏو اذيت پهچايائون جو ڪڏهن به مسلمانن کي ايتري تڪليف نه آئي هوندي جيتري هن 27 ۽ 28 رمضان ۾. سڄي دنيا جي مسلمان جيڪي مومن آهن انهن ان جي لاء روئي دعائون گهريون. اسان به هتي الحمدلله تراويحن ۾ روز دعا پئي گهريسين انهن جي لاء. الله جو ڪرم وري اهڙو ٿيو آهي، ويمڪرون، اهي مڪر ٿا ڪن، ويمڪر الله، ۽ الله به بندوبست ٿو ڪري، والله خير الماڪرين، الله جو بندوبست سڀني کان مٿي. هو پنهنجا منصوبا ٺاهين ٿا، الله وري پنهنجو منصوبو ٺاهي ٿو. خدا جي قدرت ائين ٿي جو فلسطين جي جيڪا تنظيم آهي حماس، هاڻي اهي آهن اهل سنت جا، فلسطيني اهل سنت جا آهن، ۽ لبنان ۾ اهل تشيع جي هڪڙي تنظيم آهي حزب الله، حزب الله جو اڳواڻ سيد حسن نصر الله، اهو شيعو آهي. هن ٽيم تي انهن اهل تشيع وارن چيو ته نه اسان شيعا آهيون نه سني آهيون، اسان سڀ مسلمان آهيون. اسان جي مسلمانن کي هنن هيڏو ايذايو آهي، اسان پنهنجي ڀائرن جي مدد ڪنداسين. پوء انهن ايران وارن، لبنان وارن، ترڪي وارن، انهن سڀني گڏجي انهن جي مدد ڪئي آهي. هينئر جيڪو اڄ رات جيڪو واقعو ٿيو آهي، 1000 راڪيٽ اڇلايا اٿن اسرائيل جي مٿان، 1000 راڪيٽ، جيڪو هنن جو اسرائيل کي اهو وڏو ناز هيو ته مون وٽ جديد هٿيار آهن ۽ مون وٽ هڪڙو ڊفينس سسٽم آهي جو جتو به ميزائل ايندو ان کي ناڪارا ڪري ڇڏيندو، ميزائل هيٺ زمين تي پهچڻ نه ڏيندو، ٽارگيٽ تي وڃڻ نه ڏيندو. الله جو ڪرم اهڙو ٿيو جو انهن جو پورو نظام مفلوج ٿي ويو هيو. انهن جون جيڪي جديد مشينريون اهي سڀ مفلوج ٿي ويون هيون. اچي هنن فلسطينين بمباري ڪئي، اچي بمباري ڪئي، هينئر رڙيون پيا ٿا ڪن، دانهون پيا ٿا ڪن، اڙي اسان مري وياسين، گهوڙا ڙي، آمريڪا اچ مدد ڪر، مصر وارا اچو اسان جي مدد ڪيو، فلاڻا اچو مدد ڪيو. الله تعاليٰ انهن مظلومن جي مدد فرمائي آهي ۽ الله تعاليٰ جل شانه اڃا به مدد فرمائيندو. اسان جي دعا آهي ته الله تعاليٰ انهن جي غيبي مدد ۽ نصرت فرمائيندو. ۽ مسلمان جڏهن پاڻ ۾ متحد ٿين نه، اتحاد ڪن نه، ته دنيا جي ڪا به قوت مسلمانن کي وار به ڀنگو نٿي ڪري سگهي. پر افسوس اهو آهي جو مسلمانن کي ويڙهايو آهي ڪافرن، انهن يهودين سازشون ڪري، هي سني آ، هي وهابي آ، هي شيعو آ، هي اهل حديث آ، هي چڪڙالوي آ، هي فلاڻو آ، هي فلاڻو آ، هي سنڌي آ، هي بلوچ آ، هي مهاجر آ، هي فلاڻو آ، هي پٺاڻ آ، هي بلوچ آ. اهي تقسيم ڪري مسلمانن کي ويڙهائڻ جي ڪوشش سڀ يهودي ٿا ڪن پيا ته مسلمان پاڻ ۾ ٽڙ پکڙ هجن، پاڻ ۾ متحد نه ٿين ته اسان انهن جي انتشار جو فائدو وٺون. ويڙهايو حڪومت ڪيو. اهي مسلمانن کي ويڙهائي انهن جي طاقت کي ختم ٿا ڪن. پر الله ڪري مسلمانن کي اها سمجهه ۾ اچي ته اسان سڀ مسلمان آهيون، جنهن به چيو لا اله الا الله محمد رسول الله، سڀ اسان مسلمان آهيون. هاڻي مثال جيڪڏهن اهي بم ٿا اڇلائن فلسطين جي مٿان ته اهي ائين ته ڪونه بم ڪونه انهن جو ڏسندو ته هي سني جو گهر آهي يا شيعي جو گهر آهي، هي وهابي آهي يا هي سني آهي، هي ڪهڙي مذهب جو آهي، ڪهڙي فرقي جو آهي. هنن جي ليکي ته اسان سڀ مسلمان آهيون، مسلمان سمجهي اسان کي مارين ٿا. اسان مسلمان چون ٿا هي شيعو، هي سني، هي فلاڻو، هو سڀ چون ٿا ته اهي مسلمان آهن. توهان سمجهي الائي نه سمجهي ڳالهه. ڪافرن جي نظر ۾ اسان سڀ مسلمان آهيون ۽ اسان جي نظر ۾ اسان هڪ ٻئي کان ٽڙ پکڙ ڌار آهيون. منهنجا دوستو، هن رات ۾ جيڪو واقعو ٿيو آهي دنيا وارن ڏٺو، جيڏي مهل اهل تشيع اهل تسنن سني شيعا گڏ ٿي ويا، هينئر اسرائيل جون رڙيون ۽ دانهون چيخون پيو ٿو ڪري. خدا ڄاڻي ٿو جيڪڏهن مسلمان متحد ٿي وڃن، اسلام وارا سڀ متحد ٿي وڃن، ۽ اسان جا جيڪي حڪمران آهن اهي سڀ بي غيرت آهن، ڪميڻا آهن، حد درجي جا ڪميڻا آهن، بي انتها بي حس ماڻهو آهن. ڪميڻائپ جي انتها آهي ته اڄ عربن جا ڪيترا عرب ملڪ آهن، ڪنهن هڪڙي بيان به نه ڏنو آهي ته هي مسلمانن کي بيگناهه ڇو ٿا مارين، مسجد اقصيٰ شريف جي اندر معتڪف ماڻهن جي مٿان ڇو شيلنگ ٿي آهي، هڪڙو بيان به نٿا ڏين. ايڏو ڊڄن ٿا اسرائيل کان ۽ اسرائيل جي هٿيارن کان ڊڄن ٿا. هٿيارن جو پول وري ان غريب فلسطينين کولي ڇڏيو. انهن جي هٿيارن جو پول اهو کليو جو جيڏي مهل هنن اهي ميزائل اڇلايا ته انهن جا سسٽم سڀ تباهه ٿي ويا هليا. منهنجا دوستو، ڪافرن جا مڪر ضعيف هوندا آهن، مسلمان رڳي همت ڪن نه، همت ڪن، جذبو جهاد جو جذبو پيدا ڪن. مسلمان جي اندر جيڪو جذبو جهاد جو آهي نه، ان کان ڊڄن ٿا. يهودين وڏي ڪوشش ڪئي آهي ته قرآن مان جهاد واريون آيتون ڪڍو. اهي آيتون جيڪي آهن سي مسلمانن ۾ وري نئون روح ٿيون ڦوڪين. جهاد جو نالو نه وٺو، جهاد جي تبليغ نه ڪيو، جهاد جي پرچار نه ڪيو، ڇو ته ڊڄن ٿا. جهاد انهن جي لاء، ڪافرن جي لاء موت آهي. ۽ حبيبن ڪريمن فرمايو، سنن ابي دائود ۾ حديث آهي، جيڪو نه جهاد ڪري نه وري دل ۾ جهاد جو ارادو اٿس، ائين مري ويو ته اهو منافقت جي موت مري ويو. نه جهاد ڪري نه وري جهاد جو ارادو اٿس، اهو مري ويو، بيمان ٿي مري ويو، مومن ٿي نه مرندو. دل ۾ ارادو هجي ته جهاد ڪندس، منهنجو ارادو آهي ته انشاء الله تعاليٰ موقعو مليو ته جهاد ڪندس. توهان ڇا ٿا چئو؟ موقعو مليو جهاد ڪبو؟ جي سر قربان ڪرڻو پوي ته مصطفيٰ جي دين جي لاء، مديني واري سائين جي دين جي لاء، حضور جي ناموس جي لاء، حضور جي شريعت ۽ سنت جي لاء انشاء الله سر قربان ڪنداسين، جانيون فدا ڪنداسين. جيڏي مهل حضرت امام مهدي جي اسان جي دور ۾ آيو ته اسان امام مهدي جا سپاهي ٿينداسين. چئو ڪنهن جا سپاهي ٿينداسين؟ دجال جا يا مهدي جا؟ انشاء الله امام مهدي جا سپاهي ٿينداسين. چئو نعرہ تڪبير، نعرہ تڪبير، نعرہ رسالت، یا رسول الله، لبيڪ يا رسول الله، لبيڪ يا رسول الله. انشاءالله، انشاءالله اسان جون جندون، جانيون، ٻچا، ٻار اسان جا مديني واري سائين جي نام تي حاضر آهن. يهودي سازشون ڪندا، پنهنجا منصوبا ٺاهيندا، پر انهن جا سڀ منصوبا الله تبارڪ و تعاليٰ پنهنجو بندوبست پاڻ ڪرڻ وارو آهي. هي دين رب جو آهي، هن جو مددگار الله پاڻ، مسلمانن جو حامي، ناصر، مددگار الله پاڻ. ٿورڙن کي گهڻن تي غلبو ڏيندو آهي، هيڻن کي طاقت وارن جي مٿان غلبو ڏيندو آهي. اها الله جو اصل کان دستور هلندو ٿو اچي. انشاء الله الله سائين فلسطين جي مسلمانن جي غيبي مدد فرمائي آ ۽ اڃا فرمائيندو. هاڻي هينئر اسان ٻيو ڪو جهاد ڪري نٿا سگهون، گهٽ ۾ گهٽ اسان انهن جي لاء دعا گهري سگهون ٿا. سڀ پنهنجي جاء تي دعا گهرو، الله تعاليٰ فلسطين جي مسلمانن جي مدد ڪري، ڪشمير جي مسلمانن جي مدد ڪري. 70 سال ٿيا آهن ڪشميري ڀائر پيا ٿا رڙن، پيا ٿا روئن. مان ٿو چوان هڪڙو ڏينهن قمر جاويد باجوا هيئن نڪري اعلان ڪري جهاد جو، ۽ سڄي اهل سنت سڀئي گڏجي جهاد جي لاء قمر جاويد جي پٺيان هونداسين. انشاءالله، انشاءالله. خدا جو قسم آ، اعلان جهاد اڄ ڪري ۽ ڪافر گيسيون ڪري جي ڪشمير ڇڏي ڀڄي نه وڃي ته مان ڀري ڏيندس. جهاد کان ڊڄن ٿا، پر اسان جي حڪمرانن کي، اسان جي اڳواڻن کي مصلحتون آهن، ڊڄن ٿا، الائي ڇا ٿيندو. اڙي با ڇا ٿيندو، هنن غريبن ڏسو ته ڇا ڪري ڇڏيو آهي. جيڪڏهن مسلمان همت جو سندرو ٻڌي اٿن نه ته خدا جو قسم آ، پوري دنيا جي اندر ڪا به اهڙي قوت ناهي جيڪا مسلمانن جي اڳيان بيهي سگهي. اسلام کي الله تعاليٰ پاور ڏنو آهي. هنن جا ايٽم بم، ميزائل، هيڊروجن بم ۽ مسلمانن جو نعرہ تڪبير۔ خدا جو قسم آ، هنن جا ايٽم بم، هيڊروجن بم پاڻي پاڻي ٿي ويندا. اهو نعرو ايڏو پاورفل نعرو، الله اڪبر جو نعرو جيڏي مهل لڳندو آ نه ته ڪافر جا لڱ ڏڪندا آهن، ڇاتي ڇڄندي آ انهن جي. الله تعاليٰ جل شانه شال اسان سڀني کي جذبو جهاد جو نصيب فرمائي، اسان جي حڪمرانن جو رب اصلاح ڪري. ۽ عمران خان چئي ٿو ته مان بيٺو آهيان ۽ مان فلسطينين سان گڏ کڙو آهيان. ابا کڙو ڇا هي پنجين تون زال سان بشريٰ بي بي سان گڏ بيٺو آهين، تون ڪهڙو اسرائيل سان کڙيو آهين، ڪهڙو تون فلسطينين سان کڙو آهين، تون ته پنهنجي گهر واري سان گڏ کڙو آهين. کڙو آهين ته تون ميدان ۾ نڪر نه ته اسان سڀ عاشق تو سان گڏ آهيون. عمران خان اعلان ڪري اسان ان سان گڏ آهيون. مسلمانن جي مدد جي لاء، فلسطين جي، ڪشمير جي آزادي جي لاء اسان سڀ گڏ آهيون. انشاءالله. الله تعالي جل شانه شل اسان جي حڪمرانن جو اصلاح ڪري، اسان سڀني کي ديني حميت، جذبو، غيرت ايماني نصيب ڪري. آمين. ۽ ان ترڪ ماڻهن هڪڙو ڊرامو ڪڍيو آهي ارطغرل، سو اهي ڊراما واما مان نه ڏسندو آهيان، نه ڪو انهن جي ڏسڻ جو قائل آهيان، پر اهو ڊرامو سڄو مون به ڏٺو هيو. سبحان الله. مون اهو سڄو ڊرامو ڏٺو هيو، ان ۾ ڏيکاريو اٿن ته اهي عيسائي، يهودي ڪيئن سازشون ڪن ٿا مسلمانن ۾ ڦوٽ وجهڻ جي لاء، وبا پکيڙڻ جي لاء، هي وائرس پکيڙڻ جي لاء ڪيئن ٿا ڪوششون ڪن، ڪيئن ٿا مسلمانن کي هڪ ٻئي ۾ لڙائن ۽ ڪيئن اندروني سازشون ڪيئن ٿا ڪن. اهو پڙهڻ ڏسڻ سان توهان جو دماغ کلي ويندو ته هي يهودي، عيسائي، نصارا، ڪافر ڪيئن ٿا مسلمانن کي تباهه ڪرڻ جي لاء ڪوششون ڪن. الله تعالي جل شانه شان اسان سڀني کي دين جو سچو سپاهي بڻائي، مديني واري سائين جي در جو سچو غلام بڻائي، حضرت امام مهدي جو سچو سپاهي بڻائي. آمين. الله آمين. الله ربنا آمين. وعلى آله وصحبه اجمعين. الله آمين. يا الله تون مسلمانن جي غيبي مدد فرما. الله آمين. فلسطين کي سوڀ ڏي. الله آمين. فلسطيني مسلمانن جي مدد فرما. الله آمين. ڪشميري ڀائرن جي مدد فرما. الله آمين. اي منهنجا مولا اسلام کي غلبو ڏي. الله آمين. روزيدارن جون دعائون تون قبول ڪندا. آمين. افطاري کان اڳ جا التجائون ۽ سوال تون ضرور قبول ڪندا. اي منهنجا مولا هي سڀ روزيدار تنهنجي در تي دعا گهرن ٿا، تنهنجي در تي خيرات پنون ٿا. اي منهنجا مولا اسان کي خيرات ۾ عطا ڪر، اسلام جو غلبو عطا ڪر، مسلمانن جي سوڀ عطا ڪر. اي منهنجا مولا فلسطين جي مسلمانن کي غلبو عطا ڪر، فلسطين جي مسلمانن جي غيبي مدد ۽ نصرت فرما. اي منهنجا مولا ڪشمير جي مسلمانن جي مدد ڪر، برما جي مسلمانن جي مدد ڪر. اي منهنجا مولا يمن جي مسلمانن جي مدد فرما. جتي به مسلمان تڪليف ۾ انهن جون تڪليفون دور فرما. اي منهنجا مولا اسان جي حال تي رحم و ڪرم ڪر، ايمان جي سلامتي نصيب ڪر. اي منهنجا مولا اسان کي جذبه جهاد نصيب ڪر، براين کان بي فرمانين کان بچاء، مديني واري سائين جي در جي غلامي نصيب ڪر، حضور جي عشق واري زندگي نصيب ڪر، غيرتمند مسلمان بنا. منهنجا مولا حميت اسلامي سان اسان جي سينن کي ڀرپور ڪر. ڪريم رب حضور جي ساري امت تي مهر نظر فرما. اي منهنجا مولا بي روزگارن کي روزگار ڏي، تنگ دستن جي تنگيون دور فرما، پريشان حالن جون پريشانيون دور فرما، سائلن جا سوال پورا فرما، بيمارن کي شفا نصيب ڪر، بي اولادن کي صالح اولاد ڏي، بي گهرن کي ڪشادا گهر ڏي. يا الله پنهنجي حبيب جي صدقي هن ساري مجمع تي رحمتون ۽ برڪتون. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين. سڀئي ڀيرو سورة فاتحة ۽ 11 ڀيرا قل هو الله احد پڙهو ته فلسطين جي شهيدن جي روحن کي ۽ ڪشمير جي شهيدن جي روحن کي ايصال ثواب ڪيون، صاحب مزار جي روح مبارڪ کي تحفو پيش ڪيون. الله آمين. الله ربنا آمين. الله آمين. الله آمين. الله آمين. الله آمين. الله.